پنڊال ۾ سنڌ جي وزير جي اڱڻ تي مختلف تنظيمن جا اڳواڻ دوستو، ايمپلائيز الائنس سکر جو چيئرمين سائين شهزاد عباسي صاحب، سائين علي مردان شيخ صاحب ۽ ٻين سڀني دوستن کي منهنجو سلام. دوستو هي اسان جي تحريڪ گذريل ٽن مهينن کان جاري ۽ ساري آهي. احتجاج ڪرڻ جو مقصد اهو هوندو آهي ته جيڪي اعليٰ ايوان ۾ اقتدار ڌڻي ويٺا آهن، پرنٽ ميڊيا جي وسيلي، سوشل ميڊيا جي وسيلي، اليڪٽرانڪ ميڊيا جي وسيلي اسان جو آواز انهن تائين پهچي ۽ هو اسان سان ڳالهائين. اسان جيڪو چارٽ آف ڊمانڊ سرڪار کي ڏنو آ، ايم پي اي صاحب جي اڱڻ تي، منسٽر صاحب جي اڱڻ تي، اها مان. پنجن ڇهن مطالبن تي چارٽ آف ڊمانڊ ڏنل آ، هڪڙي مطالبي جو هڪ حرف به غير آئيني هجي، غير اخلاقي هجي، اسان جي لاء سزا اها هجي جيڪا چور جي سزا آهي. جينا هوگا مرنا هوگا، جينا هوگا مرنا هوگا. سرڪار. سرڪار اسان جي چارٽر آف ڊمانڊ کي ٻه ٽي دفعا ويهي اسان سان نيگوسيشن ڪئي آ، 19 تاريخ 19 جون تي ڪئي آ، 23 جون تي ڪئي آ ۽ 30 جون تي ڪئي آ، سرڪار کان اسان روڊن تي، رستن تي ۽ سرڪار جي ٽيبل تي ويهي پنهنجو ڪيس کٽيو آ ۽ سرڪار مڃيو آ ته توهان جا مطالبا حل ٿيندا ته ڪنداسين. جينا هوگا مرنا هوگا. پر افسوس جو سرڪار. اسان جا مطالبا مسئلا حل ڪرڻ جي لاء تيار ناهي. افسوس جي ڳالهه جو اڄ يارهون ٻارهون ڏينهن آ سنڌ جا 42 کاتا سواء فورس جي، مان ٿو چوان ته جيڪو فورس آ خاموش احتجاج ۾ اهو اسان سان گڏ آ ۽ اهو انشاء الله تعاليٰ اسان سان گڏ هوندو. پني عقل جو فورس. انهن سون جي تعداد ۾ اسان سان رابطو ڪيو آهي ته ڇهه تاريخ تي اسان توهان سان گڏ هونداسين. سنڌ سڄي لاڪ ڊائون آ، افسوس جو اسان جا حڪمران اسان جي ووٽ تي اقتدار ۾ ويٺل آهن، اسان سان ويهڻ جي لاء تيار ڪونهن ڪي اسان جا مسئلا حل ڪرڻ جي لاء تيار ڪونهن ڪي. انڌن ٻوڙن گونگن جي سرڪار انڌن ٻوڙن گونگن جي سرڪار. سنڌ سرڪار سنڌ سرڪار. سرڪار کي اپيل ٿو ڪيان ته هي شعور وارو طبقو آ، هنن جا مسئلا فوري طور تي حل ڪيو. ڇهه تاريخ تي جيڪو اسان جو ڪراچيء ۾ احتجاج آ، متان ڪنهن جي ذهن ۾ اها ڳالهه هجي ته هي ملازم هڪ ڏينهن جو احتجاج ڪري موٽي ويندا. قطعاً ناهي، اسان جو احتجاج ان وقت تائين دائم ۽ قائم رهندو، جيسيتائين اسان جا مطالبا، اسان جا مسئلا حل نه ٿيندا. جينا هوگا مرنا هوگا. هاڻي هڪ هيڪاڻي ٿيندي. هاڻي هڪ هيڪاڻي ٿيندي، ڇهه تاريخ تي جا اسان جا مسئلا حل ٿيندا، جنهن ڇهه تاريخ تي اقتدار ۾ ويٺل ماڻهو پنهنجا ٽپڙ گول ڪندا. جينا هوگا مرنا هوگا. اڄ پني عاقل جي ملازمن سان مان مخاطب آهيان. پني عاقل جا ملازم، 42 کاتن جا ملازم، پني عاقل ۾ 7 کان 8 هزارن جو تعداد آ. اڄ هٿ مٿي کڻي فيصلو ڏيو، 5000 ملازم پني عاقل جا اسان کي ڪراچيء کپن ٿا، گهرجن ٿا. تيار رهو. جينا هوگا مرنا هوگا. ٻڌايان ٿو. جينا هوگا مرنا هوگا. سرڪار کي ٻڌايان ٿو ته ڇهه تاريخ کان اڳ ۾ اسان جا مسئلا حل ڪيو، جي اسان جا مسئلا حل نه ڪيو، جڏهن هن شعور جي ماڻهن سول نافرماني جو اعلان ڪيو ته پوء توهان جي حڪمرانن کي ويهڻ جي جڳهه به ڪانه ملندي. وري هڪ دفعو هٿ مٿي کڻي چئو ته ڇهه تاريخ تي پني عقل جا 100% ماڻهو هلڻ جي لاء تيار هو. جينا هوگا مرنا هوگا ملازم دشمن هر دستور. وفا ڪروگي وفا ڪرين گي جفا ڪروگي جفا ڪرين گي هم ڀي تم هي جيسي انسان هين جو تم ڪروگي وو هم ڪرين گي. ملازم دشمن هر دستور. جينا هوگا مرنا هوگا. سائين نعرا بند ڪيو هڪ منٽ. گسٽا ضلعي جي صدر سائين ۽ سي اي جي ضلعي جي چيئرمين سائين شهزاد علي عباسي صاحب کي چونداسين پنهنجن خيالن جو اظهار ڪن. بسم الله الرحمٰن الرحيم. ملازمين اتحاد. انتهائي مانوارو. اڳوڻو مرڪزي عهديدار سائين سڪندر علي جتوئي ڪي ٽي ايل ايف، منهنجي ڀر ۾ بيٺل سائين عبدالله ڪورائي ضلعي جو گواهه جو صدر سائين محبوب کوکر، سائين عبدالحميد مهر، سائين علي مردان شيخ، سائين باسط ڪلهوڙو، جنهن کان مون کان نالا رهجي ويا آهن معذرت، منهنجي ساڄو بيٺل تمام تنظيمن جا ميمبر ساٿيو السلام عليڪم. دوستو پنهنجا چارٽر آف ڊمانڊ توهان کي خبر آ سڀن کي ان کي مان ڇا دهرايان. اڄ هڪڙو مون سان وعدو ڪيو هو پني عاقل جا دوستو ڪي ڇهين آڪٽوبر تي تمام ميمبرس پنو عاقل جا ڪراچي ۾ اسان گڏ هونداسين. انشاءالله جينا هوگا مرنا هوگا جينا هوگا مرنا هوگا. ڇهين تاريخ پاڻ هتان صرف هڪڙي ڏينهن جي لاء نه هلنداسين. ذهن ٺاهي هلو ڪي جيترا ڏينهن لڳا واپسي ڪانه ٿيندي. جي اگر سنڌ گورنمينٽ اسان جا مطالبا پوء به نٿي مڃي ته اتي اعلان ڪري اينداسين ڪي اڄ اسان توهان سان لاتعلقي جو اعلان ڪيون ٿا، توهان جا رستا الڳ، اسان جا رستا الڳ. جينا هوگا مرنا هوگا. سنڌ امپلائيز الائنس انهن کي ثابت ڪري ڏيکارندي اليڪشن ۾ ڪي توهان جي حيثيت اسان زيرو ڪري ڇڏي آ. دوستو اسان پنهنجي مطالبات تان 1% به پوئتي هٽڻ لاء تيار نه آهيون. پينشن اسان جي ٻچن جو حق آ. ڪجهه فيس بڪي دانشور اسان تي تنقيد ٿا ڪرن گهر ويٺي ته سائين ٻارن جي تعليم تباهه ڪري ڇڏيو. سائين مريضن جي حالت خراب آ او پي ڊيون بند ڪري ويٺا آهيون. سائين ايمرجنسي آ دفتر بند. بلڪل آهي ايمرجنسي. توهان اهو سوچو ته اسان انتهائي قدم کڻڻ تي ڇو مجبور ٿياسين. ننڍڙا ننڍڙا احتجاج ڪرائي سنڌ گورنمينٽ کي بار بار توجهه ڏياريندي ڪي اسان جا اهي مطالبا حل ڪيو پر سنڌ گورنمينٽ بي حسي جي انتها ڪري ڇڏي. جڏهن اسان جا مطالبا نه مڃيا مجبورن اسان کي تالا بندي طرف وڃڻو پيو. اسان پنهنجي ٻچن جو ۽ پنهنجو حق وٺي ڪري پوء موٽنداسين نه ته سنڌ گورنمينٽ سان جنگ آ، جنگ رهندي، جنگ جيستائين سسيء ۾ ساهه آهي تيستائين سنڌ گورنمينٽ سان جنگ جاري رهندي. ملازمن جو معاشي قتل عام، ملازم دشمن هر دستور. ڪنهن نه هاري او ڪويا.